لا حد يفكر في رحيله عنموت وينقطع مصروفنا في بعده. انتم ارحلوا عنا وغيبوا بسكوت وكل واحد يلتزم في حده. وهكذا يلي صاحب النوت اللي يقوم قصرفته من جده. محنا تعبنا بالشقايا الفوت، ما عمر واحد مننا مد يده، ما عمر واحد مننا مد يده. يا من تقول انك لنا كنت القوط، قد كل من منا عايف على جهده. هذا المحرك حقكم والريموت في يدي اللي قد كبر شارده. شوف العمر من وقتكم قد بيفوت، وكل واحد جزاته وحده. يلي تقولوا تشتهون البارود وقت الهقاوي ما وقعتوا قده. يا من تخافوا من دخول التابوت، شوف الرجال كل مجهز لحده. ما حد يموت الا وعمره موقوت، حيظل اسرائيل بعده بعده. يا ذاك ما بشذب يخاف من كتكوت، ولا سبول الحب تنبت ورده. به ناس قدره وسط قلبي منحوت، وقت المواقف صدق انا كبده. لا حد يفكر في رحيله عنموت وينقطع مصروفنا في بعده. انتم ارحلوا عنا وغيبوا بسكوت وكل واحد يلتزم في حده. وهكذا يلي صاحب النوت اللي يقوم قصرفته من جده. محنا تعبنا بالشقايا الفوت، ما عمر واحد مننا مد يده، ما عمر واحد مننا مد يده. يا من تقول انك لنا كنت القوط، قد كل من منا عايف على جهده. هذا المحرك حقكم والريموت في يدي اللي قد كبر شارده. شوف العمر من وقتكم قد بيفوت، وكل واحد جزاته وحده. يلي تقولوا تشتهون البارود وقت الهقاوي ما وقعتوا قده. يا من تخافوا من دخول التابوت، شوف الرجال كل مجهز لحده. ما حد يموت الا وعمره موقوت، حيظل اسرائيل بعده بعده. يا ذاك ما بشذب يخاف من كتكوت، ولا سبول الحب تنبت ورده. به ناس قدره وسط قلبي منحوت، وقت المواقف صدق انا كبده. لا حد يفكر في رحيله عنموت وينقطع مصروفنا في بعده. انتم ارحلوا عنا وغيبوا بسكوت وكل واحد يلتزم في حده. وهكذا يلي صاحب النوت اللي يقوم قصرفته من جده. محنا.